سلام دوستای خوب و نازنین، امید منم که جور صحتمند باشین. خوش آمدید در امروز نه برنامه ازمو. امروز ما می‌خوایم که سمبوسه پخته کنم. تا آخر بیننده برنامه ازمو باشین دیگه. باید که مواد لازمش بگم. اینجا یک قطره آرد تر میده گرفتم کمک. اینجا نمک مقدار ضرورت، اینی بیکینگ سودا برای ازی که خوب اینی تر پرباد مونه، نه؟ هر چیز که پخته کنی اینی خوب پرباد مونه دیگه. اینی کمک روغن گرفتم. پشت ایر تر کنم. تایش کٹ کنم. آوش امیت گرمه که دیگه تا چند دقیقه بیله که گفتش که ریستش بگیره، از او بعد شروع مونی. شیرخته شد، از او بعد البته. خب دوستای عزیز، آرد از ما تر شد دیگه. ایر میلی برای 20 یا 25 دقیقه برد که دیگه موادایش جور کنی، مسالایش را میکس کنی. از بعد ایر بیلی که یک چند دقیقه امیتر در خو بگیره خوب صحیح. از بعد شروع نی بخیر. اینجا یک دانه پیاز گرفتم، قیله کدم ریزه ریزه. دیگه اینجا دو دسته گشنیز گرفتم، ریزه ریزه کدم. گذاشتم، اینی سرخ شنه، باز پیاز رو بنداختم. آلو ره ما رنده کدم. اینی یک قاشق گشنیز مساله. اینی شی زیره پاودر یک قاشق. اینی گرم مساله یک قاشق. دیگه مرچ ما کمک آل کردم. دیگه از جدا نم کم شی تلخ جور نم، کم شی بی مرچ والا. که نال آلویش کردم. گشنیز کردم. این خوب میکس کنم، مساله شی میکس کنم. نمک شی نال کردم. یک 2 دقیقه خوب امیتر شور میدیم تا مساله شی میکس شونه، روغن چی. خب دوستا، این دفعه ما آرد زورنم. اینی سوزی شی دور قمه دیگه. اینی را موش مونید که خوب زور مرچ والا، مرچ سرخ خوب کلو داره. اینیشم بی مرچ والا. از مو دیگه آپی مهران مرچ خوش نداره، بچه ما از مرچ. ما خودم همیشه که دیگ مونم، میگم خدا دیگ شیرین مزه بیانده. دو دیگ که از رو خودم موشه کردم. چیزو دو دیگ که، ها؟ آره، تکلیف معده دیگه. آره، تکلیف معده داره، مرچ بد میشه برای معده شی. اینی آرد ما تر میده چقدر خوب شه. ایدنه چیز برای بستادم. چند دانه زولک بیاری؟ یک، دو، سه، چهار، پنج، شش، هفت دانه. نو دانه میشه دیگه. ای هر کدام زولش دو دو دانه میشه. از نمیخ دو نیم میشه، نه؟ آها. این شروع کده دیگه بخیر. یعنی سمبوسه ر پچک کنی، آرچین. بله چیز؟ صحیح میتر. او تخته سوزی یا تخته زینی. مرغ خوب نازک کنی، دبل دبلش به درد نموخوره. بینج مقابله بیلی، تو خوب شی پچک نی، ما نه، بازم کوشش کن نه. گوغیتا ده سر تو میه نه؟ خو سی. آرد ازی سخت شده چی بلا. پس نموره. ماهره چیز نقل داره؟ ماهره خبر ندارم، تمام داره. میرم که گرفتی 2.5 نی، این رقم تر آو می‌زنیم جاشی، این رقم میچسبنی. خوب محکم اینت جور کنی که دانچ واز نشنه نه. بعد اینالی به اینچی سبزی میلی، سبزی همراه آلو. اینجایش تر آو می‌زنی. این رقم جور منی. باشت، این رقم جور کده بیدین اینجی. ایشم همچنان امو قسم. چرا؟ ده دکانا که است خالی خالی خوب شید نمیه. اول بل دست جور کنم که تو گشنه شدی زیاده. چکنی ماما شد آماده. آره، چکنی آماده شد، ماگ ده پیش از مایه. ماگ پیش از مایه. چکنی بسازم، چکنی. ره دیگه. آره، آره، سیر میرس. سرپوش بیدی. حال مایره نترسازی. پالک پختک ده، خو. آفرین. دو رقمه دیگه؟ نه، اوش بلده دیگه غیته. اینجم روغو اشته دیگه. جور نه؟ اینجا اینو را جور کدم. دیگه یک دانه منده. ایش بگر تو جور کن. ما بینگرم. چند وقت نه، گډوډ نکو. اینی ایش مرج والا یه دور کی برو. یه دور بیل. خو دوستا، شمو دیگه آشپزی ازی ره توخ کید که کم است. دستای ششته یا دست ناششته شروع کنی؟ خو نه، اوتر که نمشه. هم روغن از مو گرم آمده. بسم الله. مرم زومینه. من اینجی بین، تو گډوډ کدی کل ازو ره. ما اینجی میلم، زرد نمدرم. این دیگه دوستا. اونمو را رقم جور نی جور که مقصد رقم از مل جور کن. دیگه ما کار ندارم. آ رقم کدیم شاید دیگه این رقم سه کنج جور کن. نازک کن، نازک. خشکی ده. ما خودم کمک تیز تیز زرد خوش درم، تیز تیز زرد والا. تو چرکا؟ تو پشت فایدهش میگردی؟ ما ده فایدهش نی. مزدار بایه. منه سله بر کنی که امیت خوب روغن چی بره. انه چی کار کدی؟ بس دیگه، از زیاد تا خیر اور نازک کده موری. دوستا، اینه کچکیل جور کده. خو دیگه، خاتنی مرتکو این میرخمه. آره دیگه، حوصله ازی ایله کارا ره خاتنو دره، نه مردا. متنی اینا لطول شدو نیم کو. خو باش، ما اینزش درو. خشکی ده نه؟ اینی را ما کم کنم. چاقو اون. بسم الله الرحمن الرحیم. آره. بیشتر روشنک ده مره. نور کم کنم. پای گیس هم خوب برابر کنی، قدر تیز نباشه که جرکلجی میشه، نه؟ ها، مای گتو. جاستو. یاد گرفتی؟ سکو؟ ای خاک به سرم، خراب کدی. بیگر، او رقم نمشه. سمبوسه خراب کدی. اینجش مردم اینی تراو می‌زنه، اینی دور شی خو. ای برو مو شور بدی که در نخره. شده؟ اینیش دگری که او رویش کم منده. خو تو ایر نتنستی دیگه. بشت ما خود کنم. بیزار شو. گرفت خراب. نه، نه، کچکیل جور شده دیگه. اور دوباره واز کدم، دوباره جور کدم. او رقم که تو جور کدی غلط بود. اره دوستا، دیگه جای شمو خالی. دیگه هر کس تا چینل از مو نو استه، کایندلی چینل از مو سبسکرایب کنه. دیگه کامنت های مثبت هم از یاد شمو نره دوستا، لایک و کامنت. پنجغه دوستای خو شیر هم کنین اگر از ای برنامه از مو خوش شم آمده. د ازی طریقه که ما پخته کدم پخته کن، زیاد خوب شم میه. دیگه از بازاری ده فرق نمشه، لا خانگی مزداره نه؟ مزه‌دار نه، یک سوتره یه. آره، بازاری مرداره. چطور مردار می‌زنه دیگه، مردم مرضی زیاد شده، به خاطر چیزایی که فکر صحت کس نیه دیگه، فقط هم سودا شده. خو دوستای عزیز، دیگه امروز که استه برنامه از مو می‌خواست که تا آخر برسه. دیگه احیانا یک دفعه که د یاد از مو آمد که ای بچه د کجایه، از 1 بجه که رفته مهران ده برو، دیگه خانه اید نمده. آلی توغنی تقریبا 4 بجه میشه. آلی برنامه مرنامه دیگه زیاد مو رفت دیگه. الا نان آوردم ده خانه ایشتم، چای مه ایشتم، از او بعد مهران ده یاد نمده، ای مهران ده کجا شده؟ ببر توخ کنی، یک گم نشدش، خدا نخواسته کجا شد نشد. بابا از او پس نان مان را از رایش ایله کدی، نیلغه رم امینجی پورته کدی، آردیم کنجغه آتش که بور شده دیگه. که گشته که گشته، میدانیار گشته، گلیار گشته، از او بعد لب شیله اونجا رفته گشته، ای درکایش نیه. واقعا چی دیگه خیلی دیگه اورخطا شده، آردیم کد آتش، بسیار زیاد اورخطا شده دیگه. ای خاکی د کجا شد. از او بعد که نشد، خانه آبه مه زیاد زنگ زدی، خانه خوارون ما که استه، آر دور که زنگ می‌زنیم میگه نیه اینجی. آل ای خاک هزار دور ناامید شده، آل ما چیز کار کنی؟ آل ای د کجا شده، ای کجا رفته، ای چرا ایقس دیر خانه نمده؟ د دنیا امیقس که شدد، امی رقم گم نشدد نه. بس امی تر رفت اونجا گشت گشت، بالاخره امادم توخ کدم که د خانه استه. خدا خبر چی غیتا پیدا شدن ده، خدا را شکر. ایر که استه مو که بغلو مو رفت، یک دانه برار رفیق ازی هم‌صنفیش استه نه، برار ازو پرسان کدم. خو دیگه یک یک آدمو که فرشته می‌گرده نه سر رای آدم، امو فرشته لی امو سر رایم شد. ما گفتم مهران اوش نکدی؟ گفت نه، اوش نکدم. باز که چند گلی پیشتر رفته، یک رفیق نو پیدا کده مهران، مهران خان یک رفیق نو پیدا کده، اونجا رفته خانه ازو مصروف شده دیگه، مصروف بازی شده دیگه. اید ده یاد شی نمده خانه مانه. بعد ای بچه د گلی ازوا ایر اوش کده ده نه، ایر اوش کده، ایر اوش کده. از او بعد ایر گفته او بچه برو، ای کبابه تور گم کده، تیز بر خانه. از او بعد ای که استه سمیده آمده خانه. از او بعد ما آمدم خانه، سمیدم د آتش زنگ زدم، میگم که بیا که بچه پیدا شدن ده، خوچ پیدا شدن ده. امروز اونو کارا شده دوستا دیگه. او نان مانم یخ شد دیگه، مو د چی رقم خونجگری اور خوردی، نوش جان کدی. جای شمو خالی، مزم نداد دیگه، قدر اورخطا شدی، نان مان زار شد در مو امروز دیگه. خدا خبر دیگه مزه‌ش کو مو نفهمدی امروز. خوب شم داد نمداد دیگه، از دست خونجگری و اورختایی دیگه اید نفهمیدی که چی رقم امداد چی رقم نمده. اره دوستای عزیز، دیگه اینی کارا شده امروز دیگه. خو برنامه از مو دیگه تا امینجی بود دیگه. امید منم که از ای برنامه از ما خوش شم آمده باشه دیگه. دیگه چینل از مو لایک، سبسکرایب، کامنت از یاد شم نره دیگه. امید منم که برنامه برای شم خسته کن نشده باشه دیگه. تشکر از تک تک شمو که مو ره حمایت مونین، مو ره که استه لایک و کامنت مونین ویدیوی مو ره دیگه. تشکر از همه شم دیگه. دیگه تا ویدیوی بعدی دیگه، الله یار نگهدار شم باشد عزیزا.